السلام علیکم۔ وعلیکم السلام۔ کر لیو میری جان؟ ہاں۔ یہ ساری کاپی غلط کی ہوئی ہے آپ نے۔ کاپی نہیں، یہ ہمارا ٹھیک ہے سب۔ میں جھوٹ بول رہا ہوں؟ نہیں، تم آگے تک آ جائے، ہمارا سچ ہے، ہاں۔ نہیں، کہاں نہیں، ہاں۔ میں جھوٹ بول رہا ہوں؟ یار، نہیں یار، نہیں جھوٹ کا بولا تو، ایگزام ہو گیا، بھائی یار، میں اس واسطے نہ میں بول، بس یار، بس، بس یار، بس، بس۔ ݙو پنج چھ دفعہ ݙوندا لکھے نے بس، یار دے وچ بس۔ انج یار لکھیں جی، میں ہݨ لکھدا پیاں تے میں مریساں صحیح طرح۔ ہاں۔ سمجھدا پیاں نا؟ ٻئے ٻئے لفظ نہ لکھے کر، جیڑھے لفظ میں تاں لکھ ݙیواں، اوہے لکھے کر۔ چل جلدی کر۔ بندہ کہ جن ہے یار توں؟ اس تل وی لینا تیرے لا۔ اس تے لکھ، اتھوں اے۔ جیڑھے میں لفظ لکھے، یار لکھے، ٹھیک ہے نا؟ جی۔ سݨدا پیاں؟ جی ہاں۔ خط ماری ٻیٹھے ساری کاپی تے۔ جی۔ کی؟ کیوں پریشان ٻیٹھے؟ پریشان کیوں ٻیٹھے جگر؟ کانا پریشان۔ گندم کڈھ ٻیٹھے۔ خیر ہے، کیا مسئلہ ہے؟ کانا۔ کوئی ہے تے ݙسا، میں ویندا پیاں اڳلی کلاس ہی پڑھاواں۔ کیا مسئلہ ہے؟ کوئی یار کائنی۔ پریشان بھی ٻیٹھے، اکھیں چوں ہنجوں آوݨ لڳ ڳئے تیری۔ او، کائنی۔ کیا مسئلہ؟ کوئی ڳالھ ہے تے ݙسا، میں لڳا ونڄاں؟ میں لڳا ونڄاں کلاس وچ؟ ہیں؟ جی۔ ہیں؟ جی۔